اڄ جيڪا مهمان اسان پنهنجي شو ۾ گهرائي آ اها سنڌ کان آمريڪا آئي آ هتي ۽ اسان اڄ ان کان انٽرويو وٺنداسين ته هن آمريڪا کي ڪيئن ڏٺو يا آمريڪا ڀلي يا سنڌ ته اسان سان گڏ رهو ۽ هاڻي مان ان کان ڪجهه سوال پڇندس ته ماسي موران پنهنجو تعارف ڪرايو. ابا تعارف جهڙي مان ٿورئي آهيان. اسان پنهنجي جواني کائي وياسين. هاڻي توهان جي جواني آ ابا. جيئن وڻيو تيئن ڪيو. بس اهو ٻڌائيندس ته مانجو نالو موران آهي. مان سنڌ کون آئي آهيان. بس ابا هيڏو وڏو سفر ايڏو وڏو سفر جو ابا منهنجي ته گوڏن جو ساهه ئي نڪري ويو. مان سمورو توهان صفا ماڊرن لڳا پيا آهيو توهان جي ته پينٽ شرٽ پاتل آ هي باقاعده ائين صفا رنگ روپ لڳا پيا آهن توهان جا وار به پهريان اڇا ڏٺا هئا مان هاڻي ڪارا ٿي ويا آهن ڇا مطلب ڇا ڪيو اٿو. هائو ابا هي رنگ روپ ڪيم هي وارن جا اسٽائيل مٽايم زينب مارڪيٽ مون ابا ۽ تون ته ڏهن هزارن روپين جي شاپنگ ڪري آيس. هي سوٽ پينٽ وٺي آيس ته ابا من ڪو انگريز ڦاسي. پر ابا هتون جا ماڻهو ته بيوڙا بيوڙا توبه زاري ابا لفٽ ئي نه. مان ڪراڙي زائفان وٺي گهمندي وتان سڄو ڏينهن گهٽين ۾ رلندي وتان ته من ڪو ملي من ڪو ملي ابا ۽ مجال آهي جو ڪو ملي ابا مان کي ته سورن ۾ موڪلي ڇڏيو. ماسي مورو توهان کي ڏاڙهي اچي وئي آ ڀلا اهو ڪيئن؟ ابا ڇا ٻڌايان توکي مان توکي ڇا ٻڌايان ته مان هڪڙي وڊيو ڪان پنهنجي ڏاڙهي ته نه لهرائيندس نه ابا. هيء منهنجي زائفاڻي سين ٿيا، ماڻهو ڇا چوندا؟ ته ابا ماسي موران هڪڙي وڊيو کان ڏاڙهي لهرائي ڇڏي. اڳي ئي ماڻهو الائي ڇا ڇا ڪمينٽ ٿا ڪندا وتن مان تي. بس ابا بس اها ڳالهه جيڪا آهي نه ان مون کي صفا ائين ماري ڇڏيو آهي ائين سمجهه. ماسي موران هاڻي جيڪو مان توهان کان سوال ٿو پڇان ڏاڍو فيمس آهي اهو اٺ ۽ اٺ، ڏسان توهان جو حساب ڪيئن آهي. ابا اهي شهدن واريون ڳالهيون ڇو ٿو ڪرين؟ اٺ ۽ اٺ 16، مٽرائينداسين موران، مون سان ٿو وري ڳالهاوئين. موٽرائين شيدي، ڳالهه هي ڏسو وري ماسي موران آمريڪا ائين ڪونه آئي آ جو تو جهڙا للو پنجو به مون سان اچي ڪري ۽ سوال جواب ڪن. ماسي مورا آمريڪا ڀلي يا سنڌ؟ سوال چڱو پڇيو ٿي نه ته ائين جتي لاهي تنهنجو مٿو منهنجي چپل. بي وڙا ڪنهن جاء جا بڇڙا. آمريڪا ابا آمريڪا ڇا آهي آمريڪا. چوندا آهن ته مڪي مديني جو مٽ ڪونهي سنڌ پنهنجي گهٽ ڪونهي. ابا سنڌ جهڙي ٿيندي آمريڪا؟ نه ماڻهن ۾ مهمان نوازي آ نه ماڻهو ڪنهن کي ابا ڪو ڪنهن جو آهي ئي نه ڄڻ قيامت ئي دنيا ۾ آ. ڪو پاڙي واري کي خبر ڪونهي ته هي ڪير ٿو رهي ڪو ڪنهن کي ماني جي صلاح نه هڻي ماني ته پري ابا لسي نه ملي مون کي ابا چانهه مان گهر ۾ جيستائين چانهه نه پيان ۽ تيستائين مانجي صبح نه ٿيندي ٿي ابا. هتي ابا چانهه. چانهه کان مان سڪي مئي آن. پاڻي ڍڪ ڪونه ٿو ڏي. ابا جيڪو جهڙو آ سو ڊالر جو جهڙو آ. بس ابا وڃي به نٿي سگهان موٽي. پنهنجي قسمت کي چوان، پنهنجي پير تي پاڻ ڪهاڙي هنيس. روز دعائون گهرندي هيس تهجد ۾ ته ابا مان کي آمريڪا موڪل. ماڻهو چوندا ها ته اما تنهنجي مديني مڪي وڃڻ جي عمر آهي، تون هاڻي ڇا ڪان ٿي آمريڪا آمريڪا ڪرين. مان چوندي هيس ابا ابهي تو دل جوان هي. ابا ڀلي مان ڪراڙي ٿي وئي آهيان، کڻي ديد منهنجي نه ٿي پوي، هاڻي مان توکي به صفا ائين معنيٰ ڌنڌلو ٿي ڏسانء. پر ابا مون کي اهو زندگي ۾ هاڻي مرڻ جي گهڙي آ. مان چيو هڪ دفعو آمريڪا شريف جي زيارت ڪري اچان. بس پوء انهي مون کي زيارتن ئي ته مون کي مارائي ڇڏيو نه. وري ويزو به چئن راتين مطلب چئن چونڪين جو وٺي آئي آهيان. چار چونڪيون هتي هوندس ته هاڻي جڏهن چار چونڪيون پوريون ٿين ته ڪو مون کي ڏاڻ ملي، ڪو مون کي جيڪو آهي سو ابا کي چوان، من ڪا منهنجي من جي مراد پوري ٿئي. باقي لڳي ته ڪونه ٿو ابا. هتي سهڻيون سهڻيون ڇوريون به ائين آهن. مان ته وري به پوء صفا ڪراڙي زائفان. مان کي ڪير ڏسي ئي نٿو ابا. بس ابا دعا ڪر ته منهنجي چار چونڪيون پوريون ٿين ته مان هتون وڃان مان پنهنجي سنڌ جي مٽي ۾ وڃي ڪري دفن ٿيان. هتي ابا مان کي نٿو وڻي. مان توکي ڇا سور ٻڌايان ابا. ابا هي ماڻهو جيڪي آهن نه سڄو ڏينهن سوئر ٿا کائن. ابا مون کي ته ڏسندي ئي الٽي ٿي اچي. بس ابا گذارو ڪيان ٿي. ڪڏهن ڪڏهن نانگ به کائيندي آهيان مان. ابا مجبوري آ ڇا ڪيان مان ابا. باقي لاهورين وانگر نه ابا. ڏيڏر به کائي ويا. توبهه زاري. نانگ جو ته وري به ذڪر ته آهي ابا ته ڪو هي ٻه ڦٽ ڪٽي ۽ پوء کائو الائي ڇا زهر ڪڍي پر هي ته ابا ڏيڏر گڏهه توبهه زاري هي ته آمريڪا کان به چڙهي ويا ابا لاهور وارا مار ڪا پئين شل هي ته ابا مان کان چڙهي ويا. هائو ابا بس اهو چونديسانو ته منهنجو نئون چينل آ ايڏو ڪو وڌيڪ ناهي بس پوء ان کي سسڪرائب ڪيو اهو آڱوٺي وارو بٽڻ به دٻايو. ابا توهان جو ڇا ويندو. پر مان غريب جو هتي ٿوري مشهور ٿي ويس ته ڪو انگريزي ٺاهي وٺندس. انهي کي ٻڌائيندس منهنجا هيترا هزار فالوئر ٿي مون سان ٺهه. ابا مون سان ڪنهن کي ٺارايو نه ابا. ائين نه ڪيو ابا. غريب آهيان. جيئي سنڌ.